سوہݨا سمولا کٹھ، احساس ادبی دا اپݨا گھر ہی نال ہے۔ ثبوت ہتھوں آکھسوں۔ سڄݨو، آخری تقریر کوں رکھ تے اسٹیج تے سارے سڄݨ میݙے واسطے اعلیٰ ادب، محترم، مکرم ہن۔ بالخصوص جیڑھے سڄݨ ڈی جی خان توں یا قطعہ وتھ کولوں آئن، انہیں دا بے حد مشکور ہاں میں، انہیں عزت بخشی ہے۔ سرپرست اعلیٰ جناب فیاض خان بڈانی، بزم دے صدر جناب میرے استاد محترم جناب یاسین صابر اور باقی سارے سمولے سڄݨ، جیندے وچوں زیادہ کاوش میرے پیارے بھرا امر بزدار دی، ڈاکٹر عاشق صاحب دی، سارے تندی دے سوہݨے سمولے سڄݨ ہن پئے۔ ملک موسیٰ صاحب، اے ڈی عاشق صاحب اور جناب حسنین خاکی صاحب، ارشد ہمدانی صاحب، کیڑھے کیڑھے سڄݨ دا میں ناں گھناں۔ سڄݨو، ڈھیر سارا اے مُڄ جیڑھا تھیندا پئے ایں ٹائم، تمہید ٻدھݨ دا کوئی خاص مقصد نہیں۔ میرا آکھݨ دا مقصد اے، اے سارا کریڈٹ تساں سارے سڄݨیں تے ویندے، جیڑھا تقریباً 27 اگست 2016 کولوں بڑے سوہݨے پروٹوکول نال احساس ادبی سرائیکی سنگت نال سپورٹ کریندے۔ میں اپݨے استاد محترم جناب یاسین صابر توں اجازت گھندے ہوئے، او ڈاکٹر صاحب نے وی وچلی تندیر میں اپݨی ملا ݙتی ہے۔ میں او غزل دے کجھ شعر، جناب ظہیر مہاروی صاحب دی غزل دے کجھ شعر جناب یاسین بلوچ صاحب دی بارگاہ وچ۔ بندہ بھڄ نہ سڳے، ہاں گھٹیندا تاں ہے۔ ہاں دے ہیݨے دی رت خوف پیندا تاں ہے۔ تھی سڳدے جرابیں دا ماریا ہووے، سٹ مارݨ توں پہلے سوچیندا تاں ہے۔ تھی سڳدے جرابیں دا ماریا ہووے، سٹ مارݨ توں پہلے سوچیندا تاں ہے۔ چاہ دی پیالی پلائی، ہتھوں بھاڑا ݙتی، چور ٻدھے کوں لحظہ کٹیندا تاں ہے۔ چاہ دی پیالی پلائی، بے حد شکریہ دوستو۔ چاہ دی پیالی پلائی، ہتھوں بھاڑا ݙتی، چور ٻدھے کوں لحظہ کٹیندا تاں ہے۔ تیݙے نیڑے ݙسا بھلا کون آ ٻہے، چلو ہفتے پچھوں چن کھمیندا تاں ہے۔ تیݙے نیڑے ݙسا بھلا کون آ ٻہے، چلو ہفتے پچھوں چن کھمیندا تاں ہے۔ اندے ویندے کوں نانگ آئے ݙاڑھی کھڑے، بھا لڳے کوں ݙیندا ٻدھیندا تاں ہے۔ اندے ویندے کوں نانگ آئے ݙاڑھی کھڑے، بھا لڳے کوں ݙیندا ٻدھیندا تاں ہے۔ ہوسی قسمت تاں رن سوہرا ݙیسی ولا، رلے یاریں دے ٹر کے ڄلیندا تاں ہے۔ سارے ٻالیں دیاں شکلاں ونو ون دیاں، مویا عبرت وی کجھ تیݙا تھیندا تاں ہے۔ سارے ٻالیں دیاں شکلاں ونو ون دیاں۔ سارے ٻالیں دیاں شکلاں ونو ون دیاں، مویا عبرت وی کجھ تیݙا تھیندا تاں ہے۔ ہک وچ بند تے ہک آخری غزل، دعا۔ میکوں للہ لولھا ڄاݨ کرائیں، لوبھ جڳ دا للو لئی آئیں۔ بھائی صاحب، میکوں للہ لولھا ڄاݨ کرائیں، لوبھ جڳ دا للو لئی رہ ڳئے۔ تیݙے ٻاجھوں جیواں مر پواں، ݙے انگنی چن نچوائی رہ ڳئے۔ ایویں روز دا نواں، افضل صاحب، ایویں روز دا نواں لیا ݙے، ٻدھ ردھ کے رولا پئی رہ ڳئے۔ میݙے مار تاں عبرت ݙیوڑی ہے، ایویں کوڑ تے چن ٹرکائی رہ ڳئے۔ آخری غزل۔ ٻڈھڑیاں اٹھو، دھاں شاں کرو۔ نہ، نہ کرو، نہ، نہ۔ ایسے کرو۔ ٻڈھڑیاں اٹھو، دھاں شاں کرو، نہ، نہ کرو، نہ، نہ کرو۔ ٻڈھڑے پھساوݨ دا دوا، ٻوݙیاں چھکا لُݙیاں کرو۔ ٻڈھڑے پھساوݨ دا دوا، ٻوݙیاں چھکا لُݙیاں کرو۔ ہٹی تے جے نسوار نہیں، بیڑیاں منگا پیتاں کرو۔ ہک مشورہ۔ ہٹی تے جے نسوار نہیں، بیڑیاں منگا پیتیاں کرو۔ برفی کنوں ہتھ سوڑ ہے، طارق بزدار صاحب۔ برفی کنوں ہتھ سوڑ ہے، ٹافیاں ݙیساں چوپیاں کرو۔ برفی کنوں ہتھ سوڑ ہے، ٹافیاں ݙیساں چوپیاں کرو۔ میک اپ توں ہے سئیں کم بھلا، جواں وی کجھ کجھیاں کرو۔ میک اپ توں کم ہے بھلا، جواں وی کجھ کڈھیاں کرو۔ عبرت سویرے نال کیوں راتیں کوں گھر کݙیاں کرو، کݙیاں اٹھو تاں شاہ کرو۔ سارے سڄݨ دا پیار۔ مقطع ہی مقطع ہی۔ مقطع، مقطع۔ ٻڈھڑیاں اٹھو۔ ہاں۔ پہلے پھر دی ڳالھ تے۔ کل ایندی اتر پیا ݙوہڑا یار۔ ہاں۔ کل رات دا پاݨی کیا لائے نی۔ ہاں۔ کنے کئو آدم بھوں تھئی ڳئی۔ ملک عیسیٰ صاحب میرے کوں بہتر ڄاݨدے۔ بھلا ہک اتنی ٻیٹھے ہیں۔ کل رات دا پاݨی کیا لائے نی، کنے کئو آدم بھوں تھئی ڳئے۔ ݙر اپݨا کم ݙکھلیندا ہے، میکوں نگرے سامݨے ڳئوں تھئی ڳئے۔ ہئی منجھلی چوں کئو ونجھلی دی۔ اصل ڳالھ دی ہے۔ ہئی منجھلی چوں کئو ونجھلی دی، جݙاں چوانتی پیریں شئوں تھئی اے۔ ساری ٻٹ وچ عبرت ہئی تریمت، سٹ سر تے آن کڑوں تھئی اے۔ مہربانی۔ تیری ساری چیز ونڄا۔ بند میکوں یاد کائنی ہے، یاسین بھائی۔ ایویں، یا تن تاں میں پہلے معذرت نال۔ ترکیب دی ترتیب نہ ہوسی، بھائی ہوں انداز میں کجھ شعر تہاکوں سݨا ݙیواں۔ اجازت ہے۔ ودا آکڑ خان سݙیندا ہئیں، تیری ساری پھوت ونڄا ݙیساں۔ ݙیکھیں اینجھا ہتھ ݙکھلیساں، میں تیݙا چیتا خوب رلا ݙیساں۔ چکڑ مٹی دھوڑ اروڑی سوما رافا سل سلوٹے ٻوہا پھوسی تھوہا تھما سر کڑجوا ڈسپرین ڈکلوران نیرو بیان جابو گولی ایزوفاس لنگڈا کراٹے۔ اڄݨ جیکر کھترا ہیویں تیکوں ڈی ٹی ڈی منگوا ݙیساں، ودا آکڑ خان سݙیندا ہئیں تیری ساری۔ جنگی طیارے، بحری ٻیڑے، ہیلی کاپٹر، ہوائی جہاز، مرسیڈیز، BMW، GLE، 2D کار، کار پجارو، لینڈ کلوزر، مزدا ڈالا، ٹرک، ٹرالے، چنگچی، رکشے، 125، 70 CD، Kawasaki, اے سارے تیݙے ݙا دے نئیں تیکوں ویل چیئر منگوا ݙیساں۔ اے سارے تیݙے ݙا دے نئیں تیکوں ویل چیئر، بھولوں، باندا، ٻوہا، شکرا، ہلی، چبری۔ میں پڑھدا۔ جس طرح بھولوں، باندر، ٻوہا، شکرا، شیہݨ۔ اور اے ساریاں چیزاں توں ڳولیں تیکوں بھاݨا میں بݨوا ݙیساں، ودا آکڑ خان سݙیندا ہئیں۔ جنو جنی وسو راݨی، بخت پٹھاݨی، مئی سیاݨی، بھنبھو بھانواں، مئی بھراواں، بیبل بلو۔ معذرت نال، بیبل بلو۔ اے ساریاں جنو جنی وسو راݨی، بخت پٹھاݨی، مئی سیاݨی، بھنبھو بھانواں، مئی بھراواں، اے ساریاں تیݙیاں سکیاں ہن، اے تیں تے میں بکوا ݙیساں، ودا آکڑ خان سݙیندا ہئیں۔ تیݙی ساری زندگی ݙیساں۔ سڄݨو کمال محبت، ایں مزے کوں ولا مزید۔ نہ یار۔